Salam alaikum, c'est le deuxième jour du Ramadan, Sahar Ramadankum. Je vous souhaite un excellent Ramadan, les jeunes. Aujourd'hui, je suis dans la maison de retraite qui s'appelle Wafa. À la base, c'était à Shujaïa, mais après cette dernière agression a été totalement détruite. Alors, ils les ont transportés ici, voilà. Et on va voir comment on peut les aider pendant le Ramadan, Inch'Allah. Bonjour, c'est Ali Ghmari, un responsable dans la maison de retraite. بدي اسالك قديش بيحفظوا من العجوز والعجوزه او يصير له سنه ناس؟ مركز المسلمين يحتضن من الرجال 14 من الحريم 19. Non. Je lui demande combien de vieux et vieilles habitent ici. Il me dit qu'il y a 14 vieux et 19 vieilles qui sont permanents dans cette maison. أنا جاية من مجموعة اسمها La Famille de Cœur. Je lui explique que je viens de la part d'un collectif qui s'appelle Famille de Cœur وبدي نعمل فطور يعني إن شاء الله أكثر من مرة بس مبدئيا مرة. أنت إيش بتفضل؟ Je lui demande qu'est-ce qu'il préfère comme de nourriture, comme des plats qui sont faciles à digérer et à manger par les gens qui sont là. هو افضل شيء يعني حابين البلاد الافراط للمسلمين او المسلمات هي الفراخ عشان سن كبير واسهل للوجبات او للافطار او للغداء. Ils préfèrent que ce soit du poulet et c'est pas de la viande parce que c'est plus facile à manger d'après leur expérience. Combien de personnel il y en a ici? تقريبا عدد المشرفين والمشرفات في اسم الحريم والرجال ما يقارب 15 ل 18. لا ايضا كل موجودين في الشركه الكل 18 لكن الان اثنين في اسم الحريم واثنين في اسم الرجال. Il y en a deux chez les vieilles et deux pour les vieux, alors c'est 4. إذا لو إحنا بنعد 40 وجبة صح؟ Alors si on va compter le total, ça va donner 40 repas ou 40 cours. خلاص إن شاء الله ممكن أصور بس je demande la permission de prendre quelques petites vidéos chez les vieux. OK؟ صافي يا رب امين حبيبتي اللهم امين احنا وانت يا حبيبتي يعطيك النجاح الباهر اللهم امين اللهم امين القيكم الله حبيبتي يا حجة حبيبتي كيف رمضان؟ حلو رمضان شوية تمام انا متذكرة اني شفتك على التلفزيون وقعدتي تقولي ميرسي شفتني على التلفزيون والله قعدتي تقولي ميرسي ما شاء الله عليكي كثير شطورة ما شاء الله عليكي شو اسمك؟ رحمة مراد. Your name is رحمة مراد. واو واو good. حجة رحمة كلميها بالانجليزي. بتقول له Do you speak English خالته؟ English, Arabic and French. فرنسي. واو أعطيني كلمة واحدة بالفرنسي. Comment allez-vous? Je vais bien, merci. برافو عليك يا حاجة. الله يحميك. قديش إلك هون يا حاجتي؟ قديش إلك هون؟ 12 سنة. كنت في الدار هذيك 12 سنة. تعرفي et 12 ans elle était au premier lieu, elle était Wafa à Shujaïa après la destruction du siège, ils l'ont transportée ici. Ça fait une année qu'ils sont là. طيب انا مش صدقت انت كثير حلوه انت كثير حلوه بس حلوه في كبيره حلوه في كبيره مش حلوه انت كبيره حلوه ما شاء الله عليكي Je lui dis qu'elle est belle, me dit d'où ça vient. Alors, je suis vieille, comment je suis belle? Je lui dis mais il y a des vieux qui sont belles, des vieilles qui sont belles, il y a des vieilles qui ne sont pas belles. Et t'es حلوه, t'es trop belle, t'es trop belle, ما شاء الله ما شاء الله ما شاء الله.
حابة هيك. لا أنا شفتها قبل هيك، شفتها مع شويش. سوريا. شفتها. كيف سوريا؟ هي من أصل حضرتك سورية؟ أنا في سوريا. دمشق عاصمتها دمشق. صح صح، برافو عليك برافو عليك. بتصومي حاجتي؟ تقدري تصومي؟ ما شاء الله، البو جوني ما شاء الله ما شاء الله. طيب ايش رايك نفطر يوم سوا انا وانتي؟ اللي 12 ايش رايك يوم انا وانتي نفطر هون سوا؟ أهلا. Je lui propose de manger ensemble un jour. ايش رايك؟ بينفع بعد بكره نيجي نفطر سوا؟ ابخي دومان؟ تمام؟ إن شاء الله. بينفع نيجي نتغدى مع بعض او نصوم؟ انا عشان بصوم ببقى بيجي فطره. يوم الجمعة عشان يوم الجمعة. اليوم الجمعة مش بكرة، الأحد بإذن الله. تمام؟ تستنيني؟ ودي لما أجي تغني لي أغنية. تمام؟ I want you to sing me a song. A beautiful song. حبيبتي حبيبتي. كل عام وأنتي بخير. كل عام وأنتي بخير. بشوفك. أموريني بشيء. أموريني بشيء. اطلبي مني أي شيء. سلامتك بدي أشوفك. هتشوفيني بعد بكره باذن الله باذن الله. Je lui demande de me demander n'importe quelle chose. C'est une façon palestinienne. Je lui dis, moi je lui dis, Omorini Pchi, demande-moi. Il m'a dit, je veux que tu sois bien et que je te revoie encore une fois. انت حلوه كيف بدها تطلع مليحه. Elle me demande si j'étais belle. يعطيك العافيه. طيب نشوفك ان شاء الله حاجتي. ان شاء الله بعد بكره. خدي بالك من حالك من هلا بعد بكره. ماشي؟ الله يحميك يا رب. الله يحميك. نشوفك ان شاء الله بعد بكره باذن الله. خدي بالك من حالك. بس ال40. طب اشوفك على خير. انا بسلم ممكن؟ بتلاقي انا. انت من وين؟ أنا منيح. بعدين يعني بالأهل. هات. بعدين يا حبيبي. تجوز من عنك. الله يرحمه ويحسن اليك. يعني كل وقت الله. هات. جابوني هنا. أياتي. يوم يسوي. هذه بعد بكره. ممتاز. بعد بكره شو؟ هذا جاي. ايش بدك انت؟ لحمه هدية اوكي. ولا لحمه او لحمه او دجاج. ايش بدك؟ دجاج. خلاص بده دجاج. يوقف ولا كمان كيف تجيب؟ اللي بدك اياه. يوقف كان يوقف لي. عيني الاثنين. كلام درب دوب بعدك. عيني الاثنين. تمام؟ بس الورقه ده عشان هو. ان شاء الله. وانت دين ورقه. هاي الجامع. ان شاء الله. الورقه. انت بجيب لك ورقه. كل عام وانتم بخير. هذه قد الميه تعال. تعال اذا الميه حطها له. مش شيء تحت رقبته؟ حطها على يلا تعال. عبد الله ليش تسحب؟ حجي احط لك هي ترتاح؟ هيك احسن؟ موجود هذا حدا هاي الفام. مش مشكله. هيك تمام؟ كل عام وانت بخير يا حجي. عندنا مشوقة طبعا. مش مشكله. Maintenant, le seul chrétien qui est là, il m'a dit qu'on ne fait pas de différence. Salam alaikum. كيف حالك عمو؟ ايش اخبارك؟ اسمي نبيلة. ايش اخبارك عمو؟ انا زيارة. سعيد. حبيت اشوفكم. تابع على مين حضرتك؟ مش تابع لويش؟ مبادرة شخصية. مبادرة شخصية. بينفع اقعد جنبك شوي؟ بتشرفونا هاي في إذا بتحبي. اقعد هون ولا هون؟ وين ما بتحبي؟ وين ما بدك؟ ما بتحبي حضرتك. انا بدي اقعد جنبك. كيف حالك؟ بتحبي تشرفونا حضرتك. ايش اخبارك؟ والله إن شاء الله بتحسن إذا انتم زياراتكم لعنا وبتعطينا روح معنوية عالية. انت قول لي ايش بدك وانا بسوي. يعني فضلكم بالناحية الروحية والدعم والمعنوي هو أساس. Je lui dis qu'est-ce que vous voulez d'une visite personnelle parce que je ne fais pas partie d'une association qui est à Gaza. Plutôt je représente des associations qui sont en France et surtout Famille de Cœur et Fraternité. Et là il me dit que le fait que vous nous soutenez d'une façon spirituelle,
ça nous donne le courage pour continuer à vivre. أنا كتير مبسوطة إن أنا أعرف. ما عرفتش شو اسم حضرتك. حضرتك إذا بدك تتأكد من الاسم إسحاق، عمو إسحاق الصايغ، ما شاء الله. أبوك شوي إسحاق الصايغ. ما شاء الله، فرصة سعيدة. قديش لك هون يا حجي؟ حوالي شهر ونص تقريبا، كنت في المستشفى الأهلي باخذ علاج عشان جوزي وارمر. سلام. حولوا لي فترة مقاهى تكملة علاج إلى يعني ناخذ مرات إبر بالوريد حبوب وزي كذا. أنا إن شاء الله بعد بكرة بدي أجي أتغدى معكم. بعد بكرة يوم الأحد. مش أتغدى، نأخرها شوي للمغرب عشان أنا بكون صايم. لا مش مشكلة، محلكم محل وأنتم متفضلين. بس أنا بيشرفني إني أنا أكون قاعدة معك. والله إحنا شرفنا أكبر كثير. ربنا يخليك، ربنا يخليك. حضرتك من عائلة مين؟ أنا من دار الكيلاني، أنا لهوانية من بيت لاهية، أنا نبيلة الكيلاني. أيوه دي عائلة كبيرة. ربنا يخليك، يعز مقدارك يا رب. ودار الصايغ ما شاء الله عائلة كبيرة. لا كل متساويين أمام الله حضرتك. دي كوني توس دي زيغو devant الله. كلامك عسل حجي، وأنا متشرفة كثير إن أنا عرفت حضرتك. لا احنا متشرفين كثير. Je suis très honorée de le rencontrer. هذا الكتاب أنا قريته على فكرة، الكتاب المقدس. فرصة سعيدة، بشوفك بلد بكرة إن شاء الله؟ والله إن شاء الله بتشرفونا أي وقت. ربنا يخليك، ربنا يخليك. الإفطار يعني المغرب تقريبا. إن شاء الله، إن شاء الله وبإذن الله. طبعا بتكوني صايمة حاجة زي كده. بكون زي كده صايمة. أنا النهاردة برضو صايمة. أكرمكم عند الله أتقاكم. إن شاء الله، اللهم آمين، اللهم آمين. ربنا إن شاء الله، وربنا يديك الصحة وطول العمر ويبارك لك في عمرك يا رب. شرفنا كثير كثير بحضرتك. زادني شرف، الشرف كله إلي. حضرتك متفضلة، والمجتمع الفلسطيني محتاج أمثال حضرتك. المجتمع الفلسطيني il dit que la société palestinienne a besoin des gens comme nous. moi je dis أنا بقول المجتمع الفلسطيني إذا الله فيه رحمة عشان وجودكم فيه. الرحمة دايما بتيجي بالناس الطيبة اللي زيكم. إن شاء الله، والله محبة ورحمة بالله. ربنا يخليك، فرصة سعيدة. فرصة سعيدة يا عمو إسحاق. رحمة بينكم. ربنا يخليك، ربنا يخليك، فرصة سعيدة. Je veux bien souligner une chose qui m'a frappée personnellement, que la société palestinienne est une société basée par la solidarité. Il n'y a jamais des gens qui quittent leur mère ou bien qui quittent leur papa. Et c'était la raison pour laquelle je suis venue ici, pour savoir comment ces familles, comment ces vieux et vieilles, ils sont là, dans cette maison. Et là, j'ai compris du personnel et du responsable que la quasi-totalité de ces gens, ils sont des gens qui n'ont aucune personne qui prend en charge, qui les prend en charge, voilà. Ils sont tout seuls. Il y a des gens qui, celle-là, la dernière qu'on a rencontrée, elle a perdu toute sa famille et même sa maison pendant la guerre. Et il y a aussi des gens que dont tous les enfants ils sont à l'extérieur de la bande de Gaza, qui sont à l'étranger. Alors, ce qu'on voit, ça représente une catégorie de la bande de Gaza qui est abandonnée. C'est pas parce que la société les abandonne. On est un tissu social très solide, mais ce sont les conditions qui ont mis ces gens-là dans cette maison et dans ces conditions en fait. Et voilà, c'est juste pour clarifier que la Palestine, elle est une unité. Et la famille, ça veut dire le monde entier pour les Palestiniens. Salam.